گلزار، حاجی دنہ چطور یا شعر پہ حاجی بوانے۔ وانے؟ حاجی ءِ سیرے شما بہ ملے، وش ملے۔ حاجی ءِ سیرے شما بہ ملے، وش ملے۔ حاجی ءِ کلاہ چوٹیں شما بہ ملے، وش ملے۔ شما بہ ملے ما شانک بیاں، بہ ملے ما ندر بیاں۔ ہاں، گلزار، وارے توار ما چطوریں؟ توار باز خوب میرداد، ولی تو خورکایاں نہ رسیت۔ یعنی میرداد ما نوکی شما یاتتیت۔ یعنی شپا ما فکر کو بر شیر پلنگی چی تیگ سایات۔ تا ما چیس ما بتیم، یا لامپر روشن ما کرتین، تو یه ما چارتین، ما باور نکم شی تو یه خورکای کشه۔ گلزار، تو من مسخره کنے، تو ہنچیں گورہ کہ کاشے من سر سبا واب گڑینے۔ ترا درست کنم ملت۔ نو بین۔ ناکو جان، تا پہ کسی برگو کہ ترا نزان۔ تا ما نہ صبح کہ نہ سر زور من پہ زور تا شما پاد کنی؟ نہ۔ ما کہ سر سبا زوتر پہک شما آگاہ۔ من پادن گندم پہک شما وابے۔ گڑا من حوصلہ سر رو من ہنگروں واپس۔ می زور گوی تو نرسی بابا۔ ہو بین تشا پہک زوتر اوستے بابا جان۔ زور چیه گلزار؟ حقی خبر پچه قبول نکنه؟ تحلی بابا؟ ہو بین بابا، تا زوت اوستے۔ خب باشه۔ من باندا صبح چست بیاں، چاراں تا آگاہ یا نہ۔ اگه تا آگاہ نہ ہتے، با ما رو بره ڈنا۔ ہاں۔ ما با ڈنا چاشت دے۔ باشه۔ هیچ نه۔ من زانگ مزو پادیاں۔ باش۔ اگه تا محلت اوسات، باندا چاشت هر چی تا دوست داشته ما پتر جور کنی۔ هیچ پروا نی۔ من هیچی ترسینی۔ فعلا بور ششان لالشان محپر جوڑ کرتے۔ ہاں؟ ہاں، بور تا۔ شعری من جان اکو اول۔ شعر بزنه؟ ہاں۔ حاجی چی بابا؟ حاجی ءِ سیریں شما بہ ملے، وش ملے۔ حاجی ءِ سیریں شما بہ ملے، وش ملے۔ شما بہ ملے ما شانک بیاں، بہ ملے ما ندر بیاں۔ اے بدجنس۔ سوچن دسک ہے؟ سوچن دسک چون کنے؟ کار دارم۔ چہ خبر بابے؟ کئے منی دوتے دا؟ ما نزان ناکو۔ تا محلہ واسطے ما واب بوتیں۔ کی ترا دوتا ناکو؟ تمام پلینڈیاں چے سرتا ہیں پیل پرتے۔ واہ۔ ناکو، کجا بریم پہ چاشتا؟ او بابا، شما پیش کرد۔ آ کجا کہ شما باشید۔ اوہ، حالا چی شما پاس؟ مہپر باش، تئی گوشی چی ہے شما چارے ہندی؟ دیو تو دیو تو چی شدی؟ میرداد خورکا والا۔ ناکو۔ حاجی تو من چار۔ تو شاپی حاجی شما۔ نک ما ہمشی گوں۔ رہتا گوں رہتا وت نہ گوشی۔ ما گوشی نقلی۔ من بدبخت۔ گوش کن۔ ہاں، منو نکا۔ من چون گورہ کش، من وت واپاد یاتم۔ کدی گشتے چیا؟ نہ کہ دوشی گوشتی من شما چہ محلت روستی، مہپر شتو دوتے، منو بیل گپت چہ کورکائی۔ چون دوتا؟ دیگه من روز دعوت پہ چاشتا۔ پروا مکن، باختگی دیگه۔ ما چند زوری؟ بزور در ببرم۔ وادا ده۔ اهالی؟ پر کن۔ جهان در کو۔ بابا کبریت به حال نکنی آبری۔ بابا تو هر پدی مشمارن تو کبریت جوشا زن۔ زوری، زوری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چی حکمی؟ جاگان جا۔ میرداد بجا۔ میرداد چطور گوشتیگی؟ گوشته من مروچی شما رو کبابی دی۔ شما نپوت شاپ کو، بل من شما رو کبابی دی۔ میرداد فکر مکن که من۔ السلام علیکم واجہ۔ گل واجہ؟ چی گوشتی؟ گوشت گولو ہیں۔ ہاں، گولو۔ آئی چی؟ چی گرانڈی۔ ایسے پسے، ہاں۔ گرانڈی۔ ہاں۔ بے، چی پہ شوزی؟ چی میشی مور دان پزشکی۔ اگه مور مبی بهداشت جمع کن۔ گڑا ہم دی جنے؟ ہاں، ہمیں سر ماہیچے جنا۔ ہاں، آ گوشتی کہ مثل مرگی بالی ہے، بل بال نہ کن۔ راہ رو، ہیک کن۔ اشتر مرغ گوشے؟ ہاں، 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 ہاں۔ نیست تو؟ نہ، واش آؤ نیست۔ شما ای کارچان پر چی کنی؟ کرش، کرش، کرش۔ چیز چی کنی؟ سوان چی کنی؟ سوان چی کنی، ہاں؟ 3 کیلو من بدن بارے۔ 3 کیلو گوشت چی بدن؟ ہمیں گولو ہے۔ چرخی لوٹے سالم؟ ہیں؟ ہازگیں لوٹ۔ ہازگیں، ہاں۔ ہاں۔ جانتی واجہ 3 کیلو۔ گوشت بندی انت شانس برابری نہیں۔ موقع یاد ہے۔ کارت خان وہ تو کش۔ وش۔ 66,000۔ یہ ناکو میاد۔ بجے مہپر جان گلوک پہ در پاچ کن۔ ماهین، جان۔ ده دفعه گوتا کار داره۔ گو من؟ تم چند جان کمدیم؟ چرا؟ نزانم۔ ارے، سلام کن۔ سلام۔ شکی کئے دگہ؟ ہمسایگ زہگے۔ کجا ہمسایگ زہگ؟ ماس کجی؟ ہمے بگری ہمسایگ ہے، ماس یاد گوشتی پیروکی حال به هم وارته۔ من رین تو اورژانس هیچ که نیشت را داریته۔ جای۔ یه هم برین دیگه روک بیار روک۔ تی نام که؟ ایران۔ روخان؟ آی۔ آخی تو ناز۔ نه، گورترو کی روه۔ انشالله پیروکی زوتی حالی خوب بیام پده۔ یه بازی کنم۔ مهپر ماما برو در پچ که تی ناکویه۔ بیا ما مثل بازی کنیم. چی؟ بازی کنیم؟ اگه تو تانے کم روگن بیار۔ این که بستنی اومده مردمان سر۔ مرسی بی۔ ساکت نبی۔ کم کم بدی۔ باش۔ بیا غیر۔ شو تو بر۔ شکلات کجا یاد گرفته؟ بیا۔ ما میروش لطفا بر به گردشا۔ تا مهمان یو۔ بابا، مهپر، مهمان حبیب خدا، این بندگان خدا رو تو برن زاهدان، ماشین رفته منته، کم که دم ساره، یه ساعت بوده رم بابا۔ من شما لوٹید بریم بگرده۔ او، ای چه بری؟ مهپر، تو بابا یرگشه؟ راست گوشی، یار، شما لوٹید بریم ڈنا مهمان یار۔ شپر ما مهمان داری کنیم۔ او چون کرد گلی دینی؟ شما اگه اتو هستین، برو بیاری۔ که؟ همسایه قبلی. چی گوشتی؟ اتو پدا یهتت. تو هم داته؟ دیگه چون این داتونی. ای بابا، بگو تارو مکن. هر چی لازمه، به یه پارگی بزور بر. این رویان دیگه چیه؟ والله. چه عجب. او. پده، پده بگیرد دواری بند خدا مهمان رو. ببر مولا علی. یا الله. یا الله، بفرمایید. تو نشتی چاشت بکن. نه، منتدارت نکو. چاشت بکن، ربطی نه. نه، منتدارت نکو. بس. بس، خدا. ها. فوتوشاپ کنگ و کار نقلی و اے کاران عاقبتی نیستیں. شیریں دگہ. چاشتی گرین شتناک. او بے، ما چاش داته. کئے بارے؟ کئے؟ زود پس؟ هنو یاری. کئے برازا؟ همسایگه. زود پس لوٹی. شیریں دگہ هیچ. گرتن پہ غذا پرتن جا، پاچ تو کرتن جا، شان روت وسایلان پاچ کن کہ مردم مزاحم مبی. والله. شاباش. همشی گیم چه؟ برازات ما. همشی بگاش. شی بو خبر. بل کئے کہ بزان. چاش چه لبه؟ بله. ای بابا، چه مرکی چی جوړه؟ چون تو بابا؟ روشن نبی بابا جان. شمی شانسه که ما مروچ اصلا منی پہ گردشا. چون کنی بابا جان، روشن نبی، نبی. ماهین! ماهین! مهم شیگی ما شما دور ہم نشتہ ایں۔ آ تو زہرے۔ ہاں۔ شیگیں دعوتی پہ زور گرگ و پوتوشاپ کنگ۔ شیگیں زوری حاجی۔ الان زنگ اون جات ہمیں الان میکانیک ماشی پہ کہ رہے انشاءاللہ ما۔ خوبه، چار۔ تو باید این نهار بدے۔ پدر پکن۔ من گوشم گنجی ہیں۔ رو، چکے گنجی؟ گنجی، ہاں۔ یا ہپو۔ لاله یاتم دنبال سیخ کباب. یاتم دنبال سیخ کباب. یاتم دنبال سیخ کباب لاله. لاله هورتو. لاله من هورتو نو. ہاں؟ یاتم دنبال سیخ کباب. ہاں، ہاں۔ ماشین چونه؟ ماشین؟ ماشین خرابه۔ من یه دست تورو بجنونی؟ چی؟ تورو یه دست بچارونی؟ ہاں، چار۔ لاله برو استارت بجن۔ چی؟ استارت بجن۔ استارت چنو؟ بعد برو سیخ کباب بیار۔ خوبه۔ نزانم والله۔ بسم الله الرحمن الرحیم۔ بارم چارم بانک دست چطوره۔ یا الله۔ ہو۔ روشن بو۔ بانو روشن بو۔ او، روشن بو۔ سیخ کباب دندو۔ حاجی بلدے؟ حاجی چی بلدے بابا؟